ٹھیک ہے، کوہ سلیمان، فورٹ منرو دا اے علاقہ ہے۔ اے ݙیکھو، اچے اچے پہاڑ، سٹیل پل، ایں جا تے میں موجود ہاں۔ اے تہاکوں میں ݙکھیندا پیاں۔ انشاءاللہ ساݙا وزٹ آ فورٹ منرو دا، ݙو ترے ݙینہہ دا چکر ہے، اے لیسے اور ودے ہیں وزٹ کریندے۔ اے سٹیل پل تے ودے ہیں، جیڑھے دوستاں ݙٹھا ہو سٹیل پل فورٹ منرو۔ اے اچے اچے پہاڑ۔ تو میں، اچھا، سٹیل پل، اے بڑا ٻیا نظارہ ݙکھالاں۔ اے دوستو، سٹیل پل دے تلو والا جیڑھا روڈ ہے، اے ہے۔ اے ݙیکھو گاݙیاں آندے ہوئے۔ ماشاءاللہ، کتنا خوبصورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت سے؟ ٹھیک ہے، بالکل فٹ ہو۔ اے وے فورٹ منرو، جناح پارک، جناح پارک دے تلو میں کھڑا تھیا۔ اے سامݨے جناح پارک وے، فورٹ منرو دے پورے نظام تہاکوں ݙکھینداں۔ ولا تہاکوں جل کے جناح پارک دے اتے جیڑھے پارک ہے نا، او وی ݙکھینداں، او تہاکوں وزٹ کروینداں۔ جیڑھا دوست آوݨ چاہندے، جلدی آ ونڄو۔ Welcome تھی ڳیا، اساں انتظار اچ ہیں۔ یار، اے پہاڑی تے چڑھݨی عذاب ہے۔ یار، اے ݙیکھو علاقہ، پہاڑ۔ او کھڑے نہیں اڑے۔ پارک یار، تہاکوں جل ݙکھینداں پارک۔ موٹر سائیکل ایݙے نہیں چڑھدا، پیدل وی ویݨا پوندے۔ ٹھیک ہو، خیریت؟ بس ٹھیک ہے، بالکل فٹ ہو۔ اے فورٹ منرو کلمہ چوک۔ اے تساں ݙٹھا ہوسی جیڑھے جیڑھے دوست ہن، اے میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ݙیکھ گھنو۔ انشاءاللہ میں موجود ہاں فورٹ منرو کلمہ چوک تے۔ یار، ایندا جیڑھا ڈیزائن بݨدا پیا نا، زبردست، او وی میں تہاکوں ݙکھینداں۔ اے ویڈیو میں ولا تہاکوں ݙکھینداں سارا۔ اے جرگہ ہال، کلمہ پارک، ٹیمس جھیل، رنگ۔ اے تے تساں اتھاں آئے ہوسو۔ اے ہی وے۔ اے کیا ہے؟ اے ہن ویسے فورٹ منرو دے نظارے، کلمہ چوک دے۔ اے ہوٹل بݨدے پئے ہن، پتہ کیا بݨدے پئے ہن اڳوں تے۔ اے نویں، اے ڈی جی خان روڈ ہی وے۔ باقی نظام تہاکوں میں ݙکھیساں۔ اے کلمہ چوک ہی وے۔ اے ہے ڈیمیسن جھیل۔ اے جیڑھا روڈ ویندا پئے، اے ݙیہدے پئے وے، اے کلمہ چوک، ڈیمیسن جھیل، اے جیڑھا روڈ ہے آفیسر ہل۔ اے روڈ دے نشان لڳے پئے۔ جیڑھا بندہ بھلیا چکیا ودا ہووے نا، فورٹ منرو آ کے، فاطمہ جناح پارک اچ، باقاعدہ اتھاں اے روڈ لڳے پئے نے۔ اے نشان ہن روڈ دے۔ کیݙے کیݙے ونڄݨا پوسی۔ مثلاً بھلی ونڄو آئے ودے ہو۔ فاطمہ جناح پارک دے اتوں کھڑ کے اے ولا اے تہاکوں میں اے ݙکھاواں۔ اے سامݨے ݙیہدے پئے وے، کتنا خوبصورتی ہے، پہاڑیں دے اتے سارے گھر ہی گھر مکان بݨے پئے۔ اے ٹورسٹ آندے ہن اتھاں، انجوائے کریندے ہن۔ اے کتھائیں ہوٹل ہن، کتھائیں گھر ہن، کتھائیں رہائش گاہ ہن۔ جیڑھے دوست دور دور کنے آندے ہن، ٻہوں دور کنے لوک آندے ہن، اتھاں انجوائے کریندے ہن۔ اے ݙیکھو۔ لو you تھی ڳیا، بگ ریسپیکٹ۔ یا نکلو، تساں وی انجوائے کرو، سفر کرو، وزٹ کرو۔ ایریا اچ کھڑا تھیا نا، جناح پارک، فاطمہ جناح پارک، اے گورا قبرستان، ایں جا تے ہوندے۔ ٹھیک ہے، اے قبر ہے، اے انہیں دی، گوریں دی، جے روڈ بݨایا، اے قبر میں تہاکوں ݙکھینداں۔ اے قبر ہی وے۔ اے ݙیکھو، اے ہک قبر ہے، باقی جیڑھے نا، قبراں اݙیندن۔ اے دوستو، باقی قبراں ہن، اے ترے چار قبراں ہن، اے میں تہاکوں ݙکھانداں۔ اے ہن۔ اے ناں ہی لکھے پئے، ناں میکوں نہیں پڑھیندے، بہرحال اے ہن۔ اے فاطمہ جناح اچ اے جیڑھے پارکنگ ہے نا، ایندے تہاکوں میں سٹالمنٹ ݙکھلینداں۔ اے جیڑھے دوست بھائی اتھاں لائی پن سٹالمنٹ، اتھوں دے جیڑھے کلچر دے ٹوپیاں وغیرہ، جیکٹاں وغیرہ ملدن، اے میں تہاکوں ݙکھالاں۔ جیڑھا کوہ سلیمان فورٹ مرو the culture ہے نا، انہاں دے ٹوپیاں وغیرہ، یہ وہ سامان اتھاں ملدن، لوگ آندن دور دراز کرے گھندن۔ فورٹ مرو، فاطمہ پارک، فاطمہ جناح پارک۔ اے جناب سٹالمنٹ انہاں دا ثقافتی بلوچی کلچر دا اے سامان ہی وے تاں جیڑھا ملدے۔ بگ ریسپیکٹ سارے دوست یار، ساݙے چینل کوں ݙیہدے رہو، تہاکوں نویں نویں ولاگ ݙکھیندے ہیں، نویں نویں علاقے ݙکھیندے ہیں۔ لائک کرو، فالو کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ شکریہ تھی ڳیا دوستو، thank you.